رمضان بري صاية هبو، شفقة هبو، رحمة هبو، جاميري هبو، قداندنا دنياي هبو. إنسانك دهات مالات سبيين خوش بو تدقو يا خلاص بختي تو خدي ده كم خوش پره بدي مزار که خب من تقول سریم سرچاویم ازی بدمته نکو از بیم سوی بده من کنگی کت دستته اینگی کو رحم و شفقت هبو insan dve döneminde %90 çürük biye %10 on deka çavad neva 97 gibi. Yani insan harabiye. Kur bav khapine, bav kurt khapine, faiz ketine vame, haşasına çöbiye. Yani beril kür, vegal kür. Şefakata vega ya beri neyke? Ne mümkün? Ku Müslümanına Gazze, Filistin, Hamas çi hali de? Ka Müslümaniye Arap ülkeleri kal kurma, İslam ülkeleri kurma. رادنا پاشی و بکه به عشق به تلویزیون نان بخورند خون اونا بر توپا تنقد نان خون دیزا ایمانا و قوت لیه ایمانا و قوت لیه ویگا رمضان ویگا بلذت خوش تریش یا بری که ماسی هبو تشتی خوارن مارن بخوارن کیم بو اما ویگا هر تشت لذت خوشتره یعنی جیابری اما طاعت و رحمه بری جیا ایلو زعفتره نعمت خودی تعالی جد صالح دازده به المهد دائم رحم و شفقت و خوشی و لذت امجی جبوی خودی امجی دگرن داغر رویا قیامت ام خلاصیان مببه تمام خوانا بری بی علاج بو خوش بو تعم بو یا بگا بی هر تشتجیب علاجه چیده بی علاجه یا تشویشته بی علاجه او دبی تعماوی نیا بری نوکیا بری خوشه ام دائمات شغل ام بار پاس بو موجود دکر ما پالای بگانا چه وقت سالی بانه چه او که سالی یعنی وقتی مسیحات پالای بانه جی مراجع خود دکرت عینی بو زمان بری حول زمان بری خوش بود هم خوش بود درد حقیقت نبود برخت نبود برای بیکا کنه که درد زاروک اخلاص نبود بیجه هزار یک جی برو تو فقط اوت نبود تو فطار تنبونه فطاری تنبونه بیکا تو چی کدری او که جو فطار و زغارات کشینو خوار روزا عوریت ضعف خوش بود تو او که حقیقت نبود برای ما شاي كده خبر روجي بو حقش خدام بو عيش بو فلان وبيفا زعبو رمضان بريش فيها خوشترو بري حضور هبو خير هبو يكي خير يقول خوش زابدي ناس كير فيها دقري جيبوش فيها تينا جاميش خوندا تشاو تينا جامي كيلو كي بعجا شو 5 مليون برا فقير كرم خونا کیلو اگوت 500 میلیون پره فقیر کارم خونه ای زمانی بری بعجانه ما بلاش بو و اوقات زنگینی بجیل پینت کرده اینجا ویگا دانا پای زنگین خود شکینا ده فقیر حالی خودت مینا و زنگین فره و قلیما جیتون نبو او کبو یک گوش گرما هوی دارد کر یکی سری باوشین کر ویگا امکان ضعف بونلو پروانه درکتن پایوا پای پروانه قلیما درکتن روزیا بری زور بو یعنی نوکه بی روزیا بری بروزی پالایید کرد
پالەی دکردن حتا بێگا ڕحەتی چێ بووە هەو قاسی ئیمکە بێگا خوارن وەختە هەما ئەو مایە خوازە گۆ بخنە دەبێوان ینی جەیلانی بخنە دەبێوان هەو قاب ڕحەتی ڕەمەزانê berê bû du jara havînê de dibînim. Cara ewil emirê min 25, 26, 27 wana bû. Ez nû zewcî bûm. Wê çaxê ji aneka xweştir bû. Yani ji ber ku feqîrî bû, herkes weka hebû. Feqîrî û zengînî tune bû. Zengîn jî feqîr jî tev eynî xwarinê dixwarin. Êvarê ê ku paşî wa gazê dikir digo rabin digo ewqa saet maye digo hûn karin şorba xwe çêkin, hûn karin sawarkî ji xwe çêkin, hûn karin pişirûkekî ji xwe çêkin xwarinê wê çaxê. Tev me da fehm-kirinê. Îja aneka biye zengînî û biye rehetî qîlîmayê me hene, em li ber qîlîmayê ne, em li ber ewkan e, îja li wê gorî îja bihayî çêbiye, zehmetî çêbiye. Em dîsa têr naxwe. Yani ji min re avê çaxê xweştir bû ji aneka.